السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مصادر قابلية القسمة لي كريتير دو ديفيزيبيليتي. إذا في هذا الفيديو غنشوفو لي كريتير دو ديفيزيبيليتي باغ 1 2 3 جوسكا 25. إذا غادي ناخدو مجموعة من لي فوكابولير. إذا A B C سون دي نومبر اونتي، أعداد صحيحة. إذا A كتساوي لنا K فوا B. إذا مجموعة لي فوكابولير خصكم تحاولوا تضبطوهم. إذا أشنو كتسمى؟ بطبيعة الحال هذه أعداد صحيحة، مكنخدموش مع الأعداد العشرية اللي فيها الفصيلة أولا الأعداد اللي فيها الكسور. إذا دائما كنخدمو بأعداد صحيحة. إذا A est divisible par B. A est divisible par B، يعني A قابل للقسمة على العدد B. أو كنسميها A est multiple est un multiple de B، يعني A مضاعف للعدد B. مثلا 18 كتساوي لنا 6 في 3. Donc 18 est divisible par 3. Ou bien 18 est multiple de 3. العكس B شنو كتسمى بالنسبة ل A؟ B est un diviseur de A. B هي قاسم للعدد A. Ou bien B divise A. إذا 6 est un diviseur de 18. 6 divise 18. Ou bien 3. إذا بالنسبة إلى خدينا العدد 6 مثلا، لي ديفيزور ديال 6، إذا القواسم ديال 6، إذا كاين 1 كاين 2 3 وكاين العدد 6. ولكن لي مولتيبل ديال 6 فكاين بزاف. لي مولتيبل هما جدول الضرب لو طابلو دو مولتيبليكاسيون. إذا 6 في 0 إذا كاين 0، 6 في 1 6، 12 وهكذا. إذا نبداو بالعدد واحد، كريتير دو ديفيزيبيليتي باغ 1. إذا تو نومبر إي ديفيزيبل باغ 1. جميع الأعداد هي قابلة للقسمة على العدد واحد. العدد 2. Un nombre est divisible par 2 s'il se termine par un chiffre pair. إذا les chiffres pairs ou bien les chiffres impairs. إذا شنو هما les chiffres pairs؟ إذا les chiffres pairs هما الأعداد 0 2، الأعداد اللي 0 2 4 6 8، هادو كيتسماو لي شيفر بير ou bien لي نومبر بير، الأعداد الزوجية. و لي شيفر امبير هما 1 3 5 7 و 9، هادو لي نومبر امبير. هادو لي نومبر بير. إذا بير و امبير. إذا إلا كان عندنا واحد العدد كينتهي برقم زوجي فهاد العدد قابل للقسمة على العدد 2. إذا 14، إذا لونيتي رقم الوحدات 4، إذا est un nombre pair donc 14 est divisible par 2. 350، إذا عندنا 0، إذا 0 pair donc 350 est divisible par 2. 1031، إذا 1 est un pair donc n'est pas divisible. 1031 n'est pas divisible par 2. الآن العدد 3. Donc un nombre est divisible par 3 si la somme de ces chiffres est divisible par 3. خصنا نميز ما بين لو نومبر و لو شيفر و بين لي شيفر. إذا حنا ممكن نقولو مثلا 31 est un nombre، دونك هاد العدد هذا مكون من أرقام دي شيفر. إذا بروميير شيفر، دوزيام شيفر، و بيان شيفر دونيتي، شيفر دو ديزان، هادو كيتسماو دي شيفر. العدد كامل كيتسمى ان نومبر، نومبر عدد. إذا العدد أرقام، العدد وكاين الأرقام. chaque nombre est constitué par des chiffres، كل عدد مكون من أرقام. إذا شنو كنديرو هنا؟ إذا un nombre est divisible par 3 si la somme de ces chiffres est divisible par 3. إذا باش يكون واحد العدد قابل للقسمة على 3 خصو يكون المجموع ديال الأرقام ديالو قابلة للقسمة على العدد 3. إذا ناخدو مثال. إذا
15. إذا كنجمعو لي شيفر 1 زائد 5 6. دونك 6 est divisible par 3. Donc 15 est divisible par 3. 319. إذا كنجمعو لي شيفر 3 زائد 1 زائد 9. إذا 13. إذا 13 n'est pas divisible par 3. Donc 319 n'est pas divisible par 3. العدد 1101. إذا كنجمعو لا سوم دي شيفر. إذا 1 زائد 1 زائد 0 زائد 1. إذا كتساولنا 3. 3 est divisible par 3. Donc ce nombre est divisible par 3. إذا فكرة سهلة. كنجمعو المجموع ديال لي شيفر وكنشوف داك المجموع واش ديفيزيبل با 3 و بيان نو. إلا كان ديفيزيبل كيكون هاد لو نومبر إي ديفيزيبل، إلا كان نو كيكون هاد لو نومبر ني با ديفيزيبل. الآن 4. Un nombre est divisible par 4 si le nombre formé par ces deux derniers chiffres est divisible par 4. إذا واحد العدد يكون يقبل القسمة على 4 إذا كان يعني رقميه الأخيرين، يعني رقم الوحدات ورقم العشرات، قابل للقسمة على العدد 4. إذا ناخدو عدد، إذا كناخدو الرقمين الأخيرين 40. إذا كنشوفو 40 est divisible. إذا 40 قابل للقسمة على 4. إذا 40 est divisible par 4. إذا donc 48 est divisible par 4. 1081. إذا 81 n'est pas divisible par 4. Donc 1024 ou bien 1081 n'est pas divisible par 4. 1304. إذا العدد 4. 4 est divisible par 4. Donc 1304 est divisible par 4. إذا بالنسبة للربعة كناخدو آخر عددين وكنشوفو هاد العدد هذا واش هو من مضاعفات العدد 4. إذا لا كان من مضاعفات العدد 4 راه العدد كامل كيكون من مضاعفات أو لا يقبل القسمة على العدد 4. دابا 5. Un nombre est divisible par 5 si se termine par 0 ou 5. إذا كنشوفو فقط في رقم الوحدات. إذا إلا كان كينتهي ب5 أو ب0 كيكون هذا العدد يقبل القسمة على العدد 5. إذا سون 5. إذا 5 donc ce nombre est divisible par 5. 1 donc ce nombre n'est pas divisible par 5. 0 donc ce nombre est divisible par 5. 9 donc ce nombre n'est pas divisible par 5. العدد 6. Un nombre est divisible par 6 s'il est divisible à la fois par 2 et par 3. إذا بالنسبة ل6 خاص يكون قابل للقسمة على 2 وعلى 3 في نفس الوقت. إذا ناخدو مثلا 123. إذا هو غير قابل للقسمة على العدد 2 لأن رقم الوحدات 3 دونك راه غير قابل للقسمة على العدد 6. دونك سو نومبر ني با ديفيزيبل بار 6. إلا ما تحققش غير شرط واحد فالعدد كيكون غير قابل للقسمة على العدد 6. إذا 60. إذا 0 بالنسبة لجوج 0 دونك سو نومبر إي ديفيزيبل بار 2. بالنسبة لثلاثة كنجمعو 6 زائد 0. إذا 6. إذا كنشوف هاد 6 إذا 6 est un multiple de 3. Donc ce nombre est divisible par 6. العدد 7.
إذا العدد 7 un nombre est divisé par 7 si la différence entre le nombre de dizaines et le double du chiffre des unités est divisé par 7. إذا بالنسبة للعدد 7 أشنو كنديرو باش نبينو بأن العدد يقبل القسمة على العدد 7؟ إذا كناخدو العدد، كناخدو الوحدات. إذا كناخدو هاد الجزء اللي متبقي هذا، إذا 72 ناقص جوج في هاد العدد ديال لينيتي، جوج في واحد، وكنحسبو. إذا 72 ناقص جوج، إذا 70. وكنشوفو هاد العدد يعني واش قابل القسم على 7 ولا لا. دونك 70 est divisible par، دونك 70 est divisible par 7. دونك هاد لو نومبر هذا كامل اللي هو 721 est divisible par 7. دابا إلا كان العدد مكون من 4 أرقام مثلا، فنفس الفكرة كندير. إذا هاد الجزء هذا 342 ناقص 3 في جوج، دائما كنضرب لينيتي في جوج، عدد الوحدات في جوج. إذا كتعطينا 363. إذا 363 ميمكنليش نعرف واش قابل القسمة على 7 أو لا. إذا نفس العملية كنعاودها لهاد العدد هذا. إذا 363، إذا شنو كنديرو؟ إذا 33 ناقص 6 في جوج. إذا دائما كنضرب لينيتي في جوج. إذا 33 ناقص العدد 12. إذا 33 ناقص 12 كتعطينا العدد 21. إذا 21 est un multiple ou bien est divisible بحال par 7. دونك هاد العدد هذا كامل، دونك 3423 est divisible par 7. الآن دابا العدد 8. Un nombre est divisible par 8 si le nombre formé par ces 3 derniers chiffres est divisible par 8. إذا بالنسبة ل 8 كيكون واحد العدد قابل للقسمة على 8 إذا كان العدد، إذا كان 3 أعداد الأخيرة اللي كتكون العدد قابلة للقسمة على العدد 8. دونك سي 3 chiffres خصها تكون divisible par 8. إذا مثلا هاد العدد هذا 345. إذا 345 واش كتقبل القسمة على 8؟ إذا ما كتقبلش القسمة على 8. دونك شنو كنقولو؟ 345 n'est pas divisible par 8. donc le nombre كامل اللي هو 1200 و 345 n'est pas divisible par 8. العدد الأخير كناخدو هاد 3 الأرقام 128 إلا قسمناها على 8 فراه غتعطيني عدد صحيح اللي هو 16. donc ce nombre est divisible par 8. العدد 9 هو كنطبقو نفس الفكرة العدد 3. donc un nombre est divisible par 9 si la somme de ces chiffres est divisible par 9. إذا شنو كنديرو؟ كنحسبو لا somme دي شيفر. إذا 1 زائد 8 9. donc 9 est divisible par 9. donc 18 est divisible par 9. إذا 1 زائد 3 زائد 9. إذا كتعطينا 13. donc 13 n'est pas divisible par 9. donc ce nombre n'est pas divisible par 9. إذا 1 زائد 0 زائد 9 زائد 6 زائد 2. إذا 18. إذا
18 est divisible par 9, donc ce nombre est divisible par 9. الآن العدد 10 un nombre est divisible par 10 si son chiffre des unités est 0. إذا خص رقم الوحدات يكون كيساوي 0. إذا 100 est divisible par 10. 515 نو، ما عندنا الزيرو، هنا كذلك ما عندي الزيرو، دونك هاد لي دو نومبر ني با ديفيزيبل باغ 10، وآخر عدد زيرو، دونك سو نومبر إي ديفيزيبل باغ 10. الآن دابا العدد 11. إذا انتبهوا معنا في العدد 11. دونك بوغ ديتيرميني ان نومبر ان إي ديفيزيبل باغ 11، إذا شنو كندير؟ On calcule la somme A des chiffres en position impaire. On calcule la somme B des chiffres en position paire. N est divisible par 11 et seulement C, la différence A moins B ou bien B moins A est divisible par 11. إذا شنو كندير؟ عندنا هاد العدد هذا 1900 ولا 19382. إذا عندنا هادو هما لي نومبر، هاد الأعداد كنرقمهم، عندنا واحد، عندنا هذا جوج، 3، 4 و5. إذا هادو أعداد فردية والآخرين أعداد زوجية. إذا شنو كنديرو؟ كنجمعو الأعداد الفردية. ندير مثلا هي الأعداد الفردية، إذا واحد زائد، أولا نجمعو الأرقام الفردية، واحد زائد 3 زائد جوج، شحال كتعطينا؟ إذا كتعطينا العدد 6. وكنجمعو الأعداد الزوجية اللي بقات، إذا 9 زائد 8، إذا كتعطينا العدد 17. وكنديرو الفرق ديالهم بحال أ ناقص بي بحال بي ناقص أ، الفرق اللي لقيت. إذا نديرو بي ناقص أ يعني 17 ناقص 6، إذا كتعطينا العدد 11. وكنشوف هاد لو نومبر، يعني إلا لقيت هاد لو نومبر إي ديفيزيبل باغ 11، دونك هاد لو نومبر إي ديفيزيبل باغ 11. إلا كان ني با ديفيزيبل كيكون ني با ديفيزيبل. إذا لقينا 11، دونك 11 قابل للقسمة على 11، دونك 11 إي ديفيزيبل باغ 11، دونك سو نومبر إي ديفيزيبل باغ 11. إذا نذكروا معايا، كناخد العدد وكنرقم داك الأعداد. إذا عندنا أعداد فردية، واحد، جوج، 3، 5، وأعداد زوجية دي نومبر بير. إذا كنجمع الأعداد، كنجمع لي شيفر امبير، وكنجمع كذلك لي شيفر بير، وكندير الفرق ديالهم لا ديفيرونس. هذاك لا ديفيرونس هو اللي كنشوف واش قابل للقسمة ولا غير قابل للقسمة على العدد 11. الآن آخر عدد هو العدد 25. Donc un nombre est divisible par 25 si son écriture se termine par double 0, 25, 50, 75. إذا يكون واحد العدد قابل للقسمة على 25 إلا كان آخر عددين يعني هما إما دوبل 0 ولا 25 ولا 50 ولا 75. إذا عندنا هاد العدد هذا، عندنا 45، دونك سو نومبر ني با ديفيزيبل باغ 25. هنا عندنا 0 0، دونك سو نومبر إي ديفيزيبل باغ 25. 45، دونك نو ني با ديفيزيبل باغ 25. 50، دونك سو نومبر إي ديفيزيبل باغ 25. وآخر عدد 75، آخر عددين، دونك سو نومبر إي ديفيزيبل باغ 25.